پیسریگیں مزن وزیر محترمہ بے نظیر بھٹو ءِ 18می سالروچ برجم دارگ بیگ ءَ۔ تیوگیں سندھ ءَ مروچی موکل ءِ جار جنگ بوتگ۔ گڑھی خدا بخش ءَ بے نظیر بھٹو ءِ سالروچ ءِ درگت ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زیرگ بیتگ۔ 10,000 پولیس کارندہ تعینات کنگ بیتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ شہید محترمہ بے نظیر بھٹو ءِ 18می سالروچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، بے نظیر بھٹو ءِ زند ءِ گپ واضح کلوہ اِنت کہ انصاف ءِ واستہ پرامن طریقہ ءَ آواز چست کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، نفرت ءِ بجائے اتحاد ءُ انتقامی سیاست ءِ بجائے جمہوریت ءِ اصل بدلہ مارگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ شہید بے نظیر بھٹو ءِ سالروچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، مروچی پاکستان ءِ پیسریگیں مزن وزیر شہید محترمہ بے نظیر بھٹو ءَ سہریں سلام پیش کنیں۔ آئی ءَ جمہوریت، مہلوک ءِ حقوق ءُ فیڈریشن ءِ مھکمی ءِ واستہ بے مثال جہد کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ شہید بے نظیر بھٹو ءِ 18می سالروچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، بے نظیر بھٹو جمہوری فکر ءِ منوگرے بوتگ۔ آئی ءِ سیاسی بصیرت مروچی ہم مہلوک ءِ دلانی تہا زندگ اِنت۔ مہلوک ءِ حق، قومی مفاد ءِ تحفظ ءِ واستہ تاریخی ءُ بے مثال جہد کتگ۔ I S P R ءِ ردا بلوچستان ءِ ضلع کوہلو ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ پنچ ناشرکار کشگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔ ترندیں تیرگواری ءَ پنچ ناشرکار کشگ بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی پولیس تھانہ ءِ سیمسراں لنجو سفاری شاخ نمبر 3 ءَ بارودی سرنگ تراک ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں دوئیں مردمانی سیادی چہ کالعدم گل ءَ۔ کراچی ءَ پاکستان نیول اکیڈمی ءِ 124ویں مڈشپمین ءُ 32می short service commission course passing out parade برجم دارگ بیتگ۔ مہمان خصوصی ءَ پریڈ ءِ معائنہ کتگ۔ نمایاں کارکردگی پیش دارینوکیں کیڈٹس ءِ اعزاز بہر ءُ بانگ کنگ بوتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو ءَ ہندو تاجر ءَ چہ بھتہ لوٹ کنوکیں ملزم پولیس مقابلہ ءَ ٹپی بوتگ۔ پولیس ءَ ملزم گوں ٹپی جاور ءَ دزگیر کتگ۔ ہالانی ردا تاجو گیرو ءِ سیمسراں شیران پور ءِ نزیک ملزمانانی موجودگی ءِ ہال رسگ ءِ سرا کاروائی کنگ بیتگ۔ شمالی بلوچستان ءِ جتائیں دمگاں ترندیں سارتی، دومی نیمگ ءَ کراچی ءَ موسم ءِ سرما ءَ اولی ہور ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 29 دسمبر ءَ بلوچستان ءُ کش ءُ کر ءِ دمگاں ہور ءِ گمان اِنت۔